اچھا، میں اگر ذکر کیتے چاچے مراد دا، چاچے مراد ہوݨی ٻہوں چنڳے ہن، اساں انہیں کول آندے ہاسے، او ساکوں جنہاں ڈھیر سارے ڳالھیں وی ݙسیندے ہن۔ اڄ انہیں دے بیٹے جنہاں اسماعیل جیڑھا نا ساݙے نال ٻیٹھے تھے، اساں انہیں کوں پچھدے سے جی بھئی اے جیڑھا نا ایں مزار دے بارے چ جیڑھا نا صاحب مزار دے بارے چ کیا ݙسیندے ہن۔ اچھا، ݙسیندے پئے ہن جو بھئی 30 نسلاں جیڑھے نا ساݙے جیڑھے نا اتھاں رہ چکے ہن اور خدمت کریندے رہ ڳئے ہن۔ اور نال انہیں اے وی ݙسایا ساکوں جو اے جیڑھا شہر ہے جیڑھا اے ٻہوں زیادہ اچا ہا، ایندے کوں زیادہ اچا ہا۔ اے تاں ولا جیڑھا نا اے اتھوں ݙسیندے پئے ہن بھئی احمد پور نظردا، ایویں نا سئیں؟ احمد پور چوں کیا کیا نظردا تہاکوں سئیں؟ اے اسٹیشن ہی دا کھمبا ہی نظردا۔ اچھا، ریلوے اسٹیشن دا جیڑھا نا پلیٹ فارم وی نظردا، ٹھیک ہے۔ تے پھلاری آلی جیڑھی او ہی نظردی۔ بلدیہ دی ٹینکی دے ناں ݙسیندے پن تے اتھاں اوکوں سݙیندن پھلواری، اتھاں پھلواری بݨی ہوئی نا، او ٹینکی مطلب نظردی، توں 7-8 کلومیٹر دے توں احمد پور صاف نظردا۔ تے ایݙے اچ آلے پاسے کیا کیا نظردا؟ بی بی جمن دی دا روضہ ݙاݙے وݙے ݙسیندے ہن۔ اچھا، بی بی جمن دی دا جیڑھا نا مزار او وی نظردا ہا۔ حسن دریا دی گھڑی نظردی ہے۔ اچھا، حسن دریا، حسن کبیر ہیں جیڑھے نا، اتھاں جیڑھے نا، انہیں دا جیڑھا نا، او مزار ہے، او حسن دریا، دریا ایں سانگے جو بھئی انہاں نال منسوب ہے، جو بھئی انہیں دریا کوں آکھیا رک ونڄ، ایں وجہ کوں انہیں کوں حسن دریا ناں نال ݙسیا نے، او ہی نظردا، اے یعنی اتنا اچا ہا، اے ول وقت دے نال نال جیڑھا نا ایندی سطح جیڑھی نا او ڈھاوݨ پئے ڳئی اور اے ٻہوں زیادہ اچا ہا۔ اڳتے ڄل تے اساں تہاکوں مزید وی ݙکھیندے سے۔ اچھا، اے ݙسو جی بھئی اے جیڑھا نا، اے جیڑھے بزرگ ہن، انہیں دے بارے چ کیا ݙسیندے ہن وݙیرے جو اے کون ہن؟ سید کنوارا گھوٹ ہے۔ اچھا، سید کنوارا گھوٹ، ٹھیک ہے۔ اہل سنت جماعت۔ اچھا۔ ہاں، پہلا دروازہ اوچ دا، مخدوم جہان جہاں گاسی تھئی قلعہ کٹ کے۔ ہاں۔ سیلانی سئیں تھئی قلعہ کٹ۔ جی، او وی اساں شمس تبریز ملتان والے، او وی تھئی قلعہ کٹ کے۔ شمس تبریز صاحب، ٹھیک ہے۔ سرور سخی تھئی قلعہ گئے۔ اچھا۔ کوئی ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اے جیڑھا مزار ہے جیڑھا نا، اے کئیں بݨوائے؟ اے سئیں ابا رل مل تے بݨوائے سے۔ اچھا، حکومت کہیں نہیں بݨوایا؟ کو۔ اچھا، تے اے انہاں نہ سݨے سے مہر خدا بخش صاحب ہوݨی تے بس او پہلے بݨایا رحیم خان۔ رحیم بھائی، ہاں۔ میں ݙو ترے ٹرائیاں سٹ آیا تے آپ ہی پیریں کوں آکھیا، اچھا، اچھا۔ سما۔ اچھا، اے ݙسو جو بھئی اے سݨے سے جو بھئی اے قبر پہلے ڈھیر ساری لمبی ہے، وݙی ہے؟ ہاں جی، ہاں جی، ہاں، لمبی۔ کتنی ہے اندازہ؟ بس او ہوتا۔ اچھا، اے 9 گز کوں زیادہ ہے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، اچھا، تے اے والی کوں تساں چھوٹا کر تے اتے مزار چا بݨائے وے؟ جی، ہاں جی، ہاں۔ ٹھیک تھی ڳیا۔ تے اے ݙسو جو بھئی جیڑھا نا، اے جیڑھے اتھاں اے سلھاں، وݙیاں وݙیاں سلھاں پئین تھیاں، اے ہندے چوں نکلدن؟ جی، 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 بھائی۔ اچھا، ایندی لمبائی یا اچائی ایندی؟ اے ابا، زمین؟ 18 کلے کچھاں ݙتے۔ اچھا۔ ضلع دار تے پٹواری ݙاݙے آہدن، وݙے ݙاݙے آہدن۔ اچھا، یعنی 18 کلے دا مطلب ہے جو بھئی اے کلے سݙیندے سئیں توں ایکڑ کوں، یعنی 36 وگھیں دے وچ رہنا اے جا ہے۔ ہاں۔ ایویں نا سئیں؟ جی ہاں۔ سئیں قبرستان دے جیڑھی جا تے ڳئے سے نا، ہوں جا تے جناں وݙے وݙے سائز دے جناں سلھاں، جیویں میں پہلے ݙکھے، اور میکوں جیڑھا نا ہک، اتھوں دے جیڑھا نا ساݙی سرائیکی زبان دے وچ نا، اتھوں دے لوکاں دے وچ نا ہک بڑی مشہور ڳالھ ہوندی ہے کہ اے تلاں دے ٻل نال پکیاں سلھاں، تل جیڑھے ہوندے ہن، تلاں دے ٻل نال پکیاں سلھاں، سلطان سکندر دے ہتھ دیاں تھپیاں۔ کو عام طور تے سکندر دے نال شمار کیتا ویندا یا جیڑھا وݙا بادشاہ انہاں کوں سکندر دے ناں دے نال۔ تے اے جیڑھا نا، اے ساریاں چیزاں جیڑھا نا، ݙیکھو، انہاں دے ٻہوں وݙے وݙے سائز ہن اور اسماعیل میاں دے بقول اے ٻہوں ونکیاں نے، یعنی ٻہوں قسم دے جیڑھے نا، اے سلھاں جیڑھے نا، اتھاں پاتے نے، جنہاں دے رنگ وی مختلف تے، اور اے ݙسیندے ٻیٹھے نے جو بھئی اے جیہاں جہیں وی ایں قبرستان وچ نکل آندن، جتھے جیڑھے نا دیواراں دی شکل وچ اے موجود ہے پئی سلھ جیڑھی نا۔ ہݨ ہی ایندی پہلے ݙسیا تہاکوں، ایندا رنگ وی ݙیکھو، اور اے میرا خیال ہے جو بھئی اے کوئی ٻئی چیز دے نال، کوئی مسالے دے نال بݨی ہوئی ہے، اے مٹی دے نال نہیں۔ اے کاشف میاں گھنو نا بیٹا۔ میں جی آہدا پیاں جو بھئی ایندے ݙیکھو، ایندا رنگ مختلف ہے۔ او جیڑھی نا، او سرخ، اوندا رنگ مختلف ہے۔ اور تلے جیڑھی پئی تھی، اوندی ݙیکھو چترائی والی کار جیڑھی نا، اے مختلف ہے۔ اور میں جیویں ݙسایا ہا تہاکوں جو بھئی میکوں جیڑھا نا، اتھوں جیڑھا نا، ہک ایجھی سلھ ملی جنہاں تے شیریں دا نشان بݨیا۔ او میں انشاءاللہ ویڈیو تے شامل کرینداں۔ اتھوں جیڑھا نا، اکثر جیڑھا نا، ہک ٻئی دفعہ میں پہلے آیا تے اے مٹی دے بݨے ہوئے جیڑھا نا، او اساکوں جیڑھا نا شیر دی شکل دے یا ݙاند دی شکل دے ڈھیر سارے چیزاں جیڑھے نا اتھاں مل ویندے رہ ڳئے۔ اتھے جیڑھے نا سکے مل ویندے ہن، جی کوئی چھوٹی جیڑھے نا بالکل چھوٹا جیہا سکہ، او وی میں تہاکوں تصویراں جے انشاءاللہ او شامل کریساں۔ اور کافی ساری، اور میݙا ول او اے ہے جو بھئی اے ساݙے جیڑھا نا اے شہر ہزاراں سال پراݨا شہر ہے۔ اور اتھاں آ تے ساکوں بڑا فخر تھیندے جو بھئی زندگی جیلے شروع تھئی ہے، انہیں دے وچ اے ساݙے علاقہ وی شامل ہے پیا۔ اور میں پہلے وی ݙسیا ہے کہ تھوڑی تھوڑی فاصلے دے اتے اچ شریف کھڑے تھیا، محمود شہید کھڑے تھیا، کوٹلہ موسیٰ خان کھڑے تھیا، ککر ہار دا ٹٻہ کھڑے تھیا، اور اے احمد پور شرقیہ کھڑے تھیا، ہتھیجی دا قصبہ کھڑے تھیا۔ اے علاقہ چونکہ اتھاں ٻہوں زیادہ جیڑھا نا تہذیب رہ ڳئی ہے، اتھاں جیڑھا نا ویدک دور ملدا پئے ساکوں، ویدک دے بعد موریہ وی، موریہ دے بعد انڈو گریک پیریڈ ملدا پئے، انڈو گریک پیریڈ دے بعد جیڑھا نا اتھاں سیتھین وی آئن، پارتھین وی آئن، کشان وی آئن، گپتا خاندان، یعنی زندگی اتھاں جڑی کھڑی رہ ڳئی ہے۔ اور ہو سڳدے ہک ٻئی جیڑھی چیز جیڑھی نا او میں تساݙی توجہ گھنݨ چاہنداں جو آخر شہر وسائے ویندے ہن دریاویں دے کنارے دے اتے۔ ایندا مطلب ہے اتھوں دریا گزردا ہا۔ اتھاں ݙیکھ گھنو، کوٹلہ موسیٰ خان جیڑھا نا ہوں کوں ݙیکھ گھنو، جے اتھاں کہ جتی ہزاراں سال تک او شہر آباد رہ ڳئے، اے دریاواں دی گزرگاہ رہ ڳئی ہے۔ اور دریاواں دی گزرگاہ دا مطلب ہے اگر ایندے تے جغرافیہ دان وی اگر ایندے تے غور کریں تاں ٻہوں سارے جیڑھا نا راز جیڑھا نا کھل آسن۔ جیویں اساں ہی ایں وݙے ٹٻے دے تلے، ہی ٹیلے دے وچ، ہی قلعے دے تلے جیڑھا نا پتہ نہیں کتی راز جیڑھے نا او دفن پن تھے۔ کوئی ہے جیڑھا ہیندے تے غور کرے اور دنیا کوں ݙسے جو اساں جیڑھا نا کتنے ہک عظیم ورثے دے مالک ہیسے اور ساݙے کیتے فخر دی ڳالھ کیا ہے۔